ساڈا نظام ہے جان والے تو بعد اسا لوگ انہاں لئی اللہ دی بارگاہ وچ اپنے ہتھاں نو کاسے گدائی بنانے بلکہ نظام دنیا چ یہ بھی دیکھے ہے کہ جو ہی زندگی دی دور ٹوٹدی ہے ساڈے ذہن وچ پہلی بات ہی اللہ دے قرآن دی ہوندی ہے۔ اپا دیہاتی لوگ ہیں، میں دیہاتاں دے اندر دیکھے کہ ماں باپ دا جنازہ اجے موجود ہے، بھائی دا جنازہ بھائی ان کو بند کروا تھوڑی چلوا آواز تھوڑی یہ سیٹ کروا وال نہیں ہوندا توجہ کریو اجے جنازہ گھر وچ ہی ہوندا ہے کہ اسا لوگ اللہ دے قرآن دا سہارا لینے ساڑے دیہاتاں وچے نظام ہے اسا لوگ حافظاں قاریاں مولویاں خطیباں دے دروازیاں تھے ضرور حاضری دینے ہیں اور کئی احباب دی زبانی سنے آدھن حافظ جی قاری صاحب آوا 28 سپارے راہداری دیتا پڑھ چھوڑوا یہ ساڑا عام نظام ہے۔ میں کئی لوگاں تھی زبانی سنے 28 سپارے راہداری دیتے پڑھ چھوڑوا اے نہیں کہ آ کے پڑھو پڑھ چھوڑوا۔ کئی دفعہ ذہن میں چاہتا ہے کہ بندہ اس آن والے نو آکھے کہ اللہ دے بندیا پیو تیرا فوت ہوئے پڑھا میں نہیں سمجھے شاید ایت ذرا تھوڑے کاوڑ دیوامن والا جملہ میں بولے شاید کاوڑ بھی پوسو کہ اگر مولویاں نہیں پڑھنا تو مولویاں نو اثر رکھے ہویا کیوں ہیں اے ساڑیاں مسیطہ چران دے کیوں ہیں نہیں ساڑی وہ ڈیوٹی نہیں جیڑی ڈیوٹی تو لے رہے ہیں اے ساڑی ڈیوٹی نہیں 28 سپارے کدی تو آپ پڑھے آنا ایک دفعہ ہو رکھسو سبحان اللہ جاگ دے ہو ماشاءاللہ دو چار گلہ کر لوی میرے بل غور کرے ہو میں ایک نوجوان نو اپنے شہر وچ او دے موٹھیاں تھے زور نار ہاتھ مار کے ہاتھ اس نہیں مارے ہے کہ او نوجوان داڑی والیاں تھوں مولویاں تھوں امامہ خطیبہ تھوں نفرت کردہ بلکہ سلام دا جواب ہی نہ دیندہ آخر وہ گھڑی آئی میرے کول آئے اپنے مدرسے دے استاد نو تھا بھیجے ہو یا کسی وڈے طالب علم نو بھیجو کیوں میرا پیو مر گئے او دے لئی 28 سپارے راہداری دے پڑھانن میں زور نال موٹے تھے ہاتھ مارے اور میں انہوں آکھے پیو تیرا فوت ہوئے پڑھ بھی آپ نراز نہیں ہوگے سمرے تھے اگر حقیقت سے مبنی ہے تو پھر سبحان اللہ اچھی سناؤ میں انہوں آکھے پہلے تھے جملہ بھی واپس آئے کہ تیرا پیو مر گئے تیرا اپنی زبانی آدھا ہے نا میرا پیو مر گئے یہ توڑی میری بولی بھی ہے ساڑھے دیہاتی لوگ آدھن میرا پیو مر گئے میری ماں مر گئی ہے میرا بھیرا مر گئے ساڑھے علاقے دا فلانا وڈیرا مر گئے تیرے میرے نبی نے فرمایا نہیں مردہ اوے جنا سکھ تے ہندو ہے مردہ اوے جنا غیر مسلم تے کرار ہے جنا یہودی تے نصرانی ہے نا او جدو دنیا تو جاندہ ہے او مر جاتا ہے تے جدو محمد دا کلمہ پڑھن والا اس دنیا تو جاندہ ہے نا او مردہ نہیں محمدی دا انتقال ہوندہ ہے انتقال جان دے ہو میرے بل غور کرے ہو آئے رکبہ آج فلانے دینا انتقال ہے اے بندہ ویت چھوڑے دوسرے تو بندہ پوچھتا بدھوندا ہے انتقال کروا دے بلکہ اگلے دن میں کتاب جملہ پہ پڑھتا ہوں توجہ کرے ہو اللہ والے نے لکھے ہے کہ جدو زمین دا انتقال ہوندہ ہے زمین تیرے نہ ہو گئی ہے تے جدو تیرا انتقال ہوندہ ہے تو زمین دے ناوے لگ جانا ہے اے جملہ شاید پڑھے لکھے حضرات بیٹھے اسے انوچ نہیں آیا انتقال تا لفظ ہی ہے نا اسا لوگ اے زمین دے سینے تے ودھے آمنہ تجال نے فرمائے انہیں پڑھے نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ بلکہ اسے موضوع ہے جب میں آیا استاذ القرآن
बिरादर मोहतरम हजरत कारी मोहम्मद इस्माइल साहब दामत बरकातुहुम बुला लिया। आप हजरात नाल मुखातबन कि अल्लाह के नबी दा सदका है जेड़ा इतने गुनाहां तो बाद भी साडियां शक्लां मस्ख नहीं होईयां, साडे चेहरे नहीं बदले। परवरदिगार आलम ने इस उम्मत दे किसी बंदे नो बांदर नहीं बनाया। साडी इस उम्मत विच कोई बंदा शक्ल नहीं मस्ख होई। क्यों? रब्बुल आलमीन ने फरमाया कि जदों तू गुनाहां दियां हद्दां टप वैना है ना, मैं मुड़ तेरे चेहरे वाली नहीं वेदा, मैं जदों ही वेना फातिमा दे बाबे दे उठे हुए हत्थां वल वेना। अरे रबीउल अव्वल हर पासों पैगाम आएगा कि बहार अब दुनिया में आई हुई है। मैं अपने मकसद का जुमला बोल रहा, गौर करना है। रबीउल अव्वल चलेगा ना, साडे उलमा खुतबा मुकर्रिरीन हजरात जलसियां में ततादन, लेकिन मेरा अकीदा है कि सुबह होवे या शाम, दे होवे या रात, मेरे मन गौर करे, दे होवे या रात, मौसम कोई होवे, मेरा अकीदा है कि बहार अब दुनिया में आई हुई है। ये सब पौध उन्हीं की लगाई हुई है। मोहम्मद की जलवा नुमाई न होती, कसम में खुदा की खुदाई न होती, मोहम्मद को दुनिया में पैदा न करता तो दुनिया की मुश्किल कुशाई न होती। अब पता हर टाइम मुश्किलों में चाहे कि अल्लाह सदिया ये जड़ियां कश्तियां हालात है दुनिया दे हमारे आ जाती है ना, तो जदों साडी कश्ती किनारे लगती है अर्श वाला आधे तेरे आमाल की वजह तो नहीं, फातिमा ज़हरा दे बाबे दे मंगी हुई दुआवां दी बरकत नाल। साडे नबी मंगते रहे थोड़े मेरे वास्ते। मेरे वाल गौर करो, पहले कौन बोले?